اول شيء التقييم عاد باقي له 5 ايام. حلو حلو، والتحديث جاي بعد يومين الشهر 12، يعني اليوم احنا في الشهر كام؟ 11. حلو، عاد باقي لنا كم؟ غير يومين وراح يجينا ايش؟ تحديث جديد ومود جديد. فحبايب القلب اكيد تبغالك حساسية اسطورية وكذا خفيفة وعلى حسب جهازك، فهذه الحساسية الصراحة اسطورية. وللتحديث الجديد هذا تحديث اللي هو 4.4.4.4، فاجيب لك حساسية والاعدادات والكود. اهم شيء عندي انا ما ابغاك تحط لي لايك ولا اشتراك ولا ابغاك شيء، ابغاك تجرب حساسيتي. فهذه الحساسية انا فقط حبيت ادعم الناس اللي ما تعرف تسوي حساسيات، ومحتواي كله نفس كذا. فلا تنسانا من ال like و subscribe واشترك بالقناة اذا انت منت مشترك، وراح افيدك ان شاء الله مع الايام. واذا خشيت عندي راح تستفيد افضل، واجيب لك كل شيء عن حساسيات، وما عليك الا تكتب لي فقط اسم جهازك وكم frame تلعب. سلام.